کم ٹکے دا ایکوں کائنی وے، سارا ݙینہہ اے ویلھا ٻیٹھا رہندے وے، ول وی میݙے نال نہیں جلدا۔ بالکل ایویں چمکا ݙے، پتہ لڳے، ہیں؟ ٹھیک ہے سر۔ کپڑے گھدے میں نویں 14 اگست تے مناسبت دے نال، تہاکوں پہلے ݙکھایا میں ولاگ وچ۔ تے ہݨ تقریباً نکلسی اتھوں 8 وڄے، 8:40 دے اتھوں نکلسی تقریباً۔ بس لوڈ تے تھئے کھڑے ہیں، بس سوارے ہݨ آوݨ والے ہن، تے ایندے بعد نکلدے پئے انشاءاللہ۔ الحمدللہ جی پہنچ آئے ہیں آپاں لاہور شہر دے وچ۔ تے ہݨ تک ہے ٻہوں، تہاکوں پتہ ہے بس دا سفر ہے لوکل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست تساں خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنا ہے سٹارٹ۔ سویرے ہی ولاگ سٹارٹ کر ݙتے، تہاکوں پتہ ہے جیویں 14 اگست بالکل آمد آمد ہے۔ اڄ 13 اگست ہے، ایݙوں مزدا وی آ ڳئے تے ایݙوں ہݨ ہارن وڄی آندے، تھوڑے اگنور کریسو مزدے دی آواز کوں۔ ہاں، اڄ میں تہاکوں ݙساوݨ والا ہاں اے کہ اڄ آپاں تیاری کیتی کھڑے ہیں لاہور دی۔ تہاکوں پتہ ہے 14 اگست ہے کل، تے کل جلدوں اتھاں انجوائے کرݨ والے ہیں آپاں۔ اڄ رات، او یار چپ کر ونڄ یار، مزدے والا وی ایویں ہارن ݙتے آندے، ہتھ رکھے آندے، پتہ ہے ساریاں کوں مزدا اتھاں آندے۔ لیکن ڳالھ ہے میں تہاکوں ݙسیندا پیا میں کہ اڄ جلدے پئے ہیں لاہور، شام کوں اپݨی اتھوں تیاری ہے تے انشاءاللہ آپاں رات سفر وچ گزریسوں۔ تے ہݨ ایویں اپݨی حالت بالکل ذری خراب تھی کھڑی، میں کہ ویڈیو سٹارٹ کر تے ݙسا گھناں۔ تے ہݨ جلدے ہیں نائی کول، تھوڑی جئی شیو شوو کروینے ہیں، تھوڑے چمکدے دھمکدے ہیں، کپڑے شپڑے چینج کرینے ہیں۔ ول تہاکوں پتہ ہے اڄ اپݨی تیاری ہے لاہور والے پاسے۔ باقی مزید تہاکوں ول ولاگ ایویں نال نال تہاکوں ݙسیندا آساں۔ ول تہاکوں پتہ ہے تیاری تے کیتی کھڑا ہم لاہور دی، میرے نال ساتھ ݙیندا پئے ذیشان، لیکن اڄ اے بھڄا ٻیٹھے یار، ایکوں تاں میں آکھے تیکوں گھنی جلداں، گھنی آساں، اتھاں انجوائے کریسوں۔ 14 اگست تے اتھائیں کن پئیں دکان دے اتے، جیڑھا میکوں پتہ ہے حالی کم ہے، حالی کم دے ݙینہہ ڈاؤن ہن بالکل۔ چلو ایں ذیشان دی تاں منینے، ایندا تاں کم ٹھیک ہے ماشاءاللہ، ایندا تاں سیزن لڳیا پئے، ایندا تاں سپرے دھڑ دھڑ وکدی پئی ہے۔ تیݙے کپڑے حالی کائنی آندے پئے، توں میرے رلے جل پیا تے انجوائے کرویساں تیکوں بالکل۔ تے ہݨ ایندی حالت ایندی ݙیکھو، کم ٹکے دا ایکوں کائنی وے، سارا ݙینہہ اے ویلھا ٻیٹھا رہندے وے، ول وی میرے نال نہیں جلدا۔ حالانکہ ایکوں آفر ݙتی کھڑاں بھئی میرے نال جل، لیکن اے چپ کر تے اڄ ٻیٹھے۔ چلو کوئی مسئلہ نہیں، ایندا مطلب تے ایہو سمجھاں کہ اے میرے نال نہیں جلدا۔ تساں سݨ گھدے ذیشان دا اپݨے نال تیاری اڄ کینسل کیتی ٻیٹھا۔ جلدے ہیں ہݨ نائی کول سدھا، ٹائم ضائع کیتے بغیر نائی کول جلدے ہیں۔ اوکوں تھوڑا جیہا ٹائم گھننے ہیں، ٹائم پتہ نہیں اوندے کول ہے کائنی۔ نائی صاحبان کول تے ایکوں میں ہک ڳالھ کیتی، میں ڳالھ ایکوں جیڑھی میں کیتی پتہ نہیں ایکوں سمجھ آئی ہے کائنی آئی۔ تیکوں میں کوئی ڳالھ کیتی ہے بھلا؟ سمجھ آ ڳئی ہے نا؟ ایویں چمکا ݙے اڄ میکوں۔ بالکل ایویں چمکا ݙے، پتہ لڳے، ہیں؟ ٹھیک ہے سر۔ ہݨ تھی تے آ چکے ہیں واپس، الحمدللہ کوئی شیو شو بݨا، کوئی بندیاں والی شکل وچ آ ڳئے ہیں۔ نائی کول ہوں ویلے ہائی رش، ہک بندے the number لڳیا پئے، میں ایں واسطے اتھاں کن ول ویڈیو زیادہ نہیں بݨا سڳیا۔ ول میں نکلݨ والی کیتی ہے، کیونکہ تہاکوں پتہ تہاݙے بھرا کوں ہائی جلدی، ول میں ایویں نمبر ٻئے دا ہئی، ول میں ٻہہ ڳیا۔ نائیاں کول تہاکوں پتہ ٹائم گھنݨا پوندے، اتھاں ٻہݨا پوندے۔ ول بھرا تہاݙا میں جلدی جلدی آئے، ول چھولے شولے گھدی آئے، ہݨ ناشتہ کرینے ہیں، کپڑے شپڑے چینج کرینے ہیں، ول ایندے بعد ملدے ہیں۔ Welcome back جی، الحمدللہ تیاری شیاری بالکل اوکے تھی ڳئی۔ بھرا تہاݙا ایویں بݨ ٹھݨ کے ہݨ کپڑے شپڑے لا کے، کپڑے گھدے میں نویں 14 اگست تے مناسبت دے نال، تہاکوں پہلے ݙکھایا میں ولاگ وچ۔ تے ہݨ تیاری شیاری تھی ڳئی، ہݨ جلدے پئے سے تے دکان دے معاملات ݙیکھدے تھوڑے جیہے، اوندے بعد ول روانگی ہوسی۔ اچھا دوستو، سارا ݙینہہ دکان دے ٹائم ݙتے سے تے ہݨ آپاں تھیندے پئے ہیں روانہ۔ دکان اپݨی کر گھدی ہے بالکل بند۔ اے موٹے دا بسترا چاوݨے تے ذیشان بھائی آئے کھڑے۔ ذیشان بھائی دھوکا تاں ݙے ݙتے وے، کوئی مسئلہ کائنی۔ تے ہݨ ملدے ہیں، ٹائم تھوڑا ہے بس تے، تے سواری اتھوں جیڑھے ونڄ ملݨی آئی او ملی کائنی، ہݨ ویندے پئے بس تے، ول ملدے ہیں اڳاں۔ Welcome back جناب، آ چکے ہیں اپݨی بس تے وچ۔ اے اپݨی بس ہے بھلوال توں براہ راست سدھا لاہور۔ بھرا تہاݙا آ چکے اس ٹائم بس دے وچ، بس حالی بالکل خالی ہے، سامان شمان بس لوڈ تھیندا پئے۔ تقریباً نکلسی اتھوں 8 وڄے، 8:40 دے اتھوں نکلسی تقریباً۔ بس لوڈ تے تھئے کھڑے ہیں، بس سوارے ہݨ آوݨ والے ہن۔ تے ایندے بعد نکلدے پئے انشاءاللہ، ول ملدے ہیں۔ ولاگ حالی اتھائیں کن اینڈ کریندے پئے۔ ول صبح لاہور جیلے پہنچ کے انشاءاللہ ول ولاگ اتھوں شروع کریسوں۔ فی الحال اتھائیں اجازت ݙیو حالی۔ الحمدللہ جی پہنچ آئے ہیں آپاں لاہور شہر دے وچ۔ تے ہݨ تک ہے ٻہوں، تہاکوں پتہ ہے بس دا سفر ہے، لوکل بس ہے، ٻئی بس تاں ہئی کائنا۔ تے ہݨ فریش تھینے ہیں، فریش تھیوݨ دے بعد ول ملدے ہیں۔ جی ریسٹ وی کر گھدے سے، سفر تے تھکے آیا سے، تے ہݨ جاڳ تھی ڳئے، موٹے آپاں کوں چا گھدے، تے ہݨ سدھا ویندے پئے آپاں۔ کتھاں ویندے پئے؟ ناشتہ پوائنٹ تے لاہور دے وچ چل کرݨ۔ حالی صبح سویر the time ہے، ایں واسطے رش ہے کائنا۔ لاہور دیاں سڑکاں ایویں خالی پن تے اے اساں آ ڳئے ہیں ہوٹل دے وچ۔ اتھاں موٹا آپاں کوں ناشتہ کرویندا ہوئے، ماشاءاللہ۔ کہیں دوست بھرا کرݨا ہووے جی بسم اللہ، اللہ دا، اساں دا ول تہاکوں پتہ بکھ لڳی ودی ہے۔ الحمدللہ دوستو، ناشتہ وی کر گھدے سے، فریش وی تھی گھدے سے، ریسٹ وی کر گھدا سے۔ تے ہݨ اڳلی ولاگ تھوڑا جیہا زیادہ وی تھیندا پئے۔ تے اڄ دے ولاگ دا اتھیں اینڈ کریندے پئے، ملدے ہیں کل ہک نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے خدا حافظ۔